پہ مڑاہداریں چاروکاں مہرانی دروت سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ و ہر کجا شمئے زندمان وش با۔ مرچی ما گپ کناں، مئے سرحال انت بلوچ و پاکستانی آمیدگس کہ بلوچ ءَ را پاکستانی آمیدگسانی تہا کدی چہ وڑا انصاف رستا۔ بلوچانی سرا بازیں قصہ گوستگاں۔ ڈاکٹر اللہ نظر ءِ گرفتاری ءَ چہ بگر، نواب خیر بخشی ءَ چہ بزور، تانکہ دراہ درمیان کہ ہر کس کہ بند بوتا، پولیٹیکل یا کہ سیاسی حوالے ءَ یا کہ بلوچ ءِ حوالے ءَ، تاکہ مہرنگ ءَ بیا، گڑا ایشانی ہم در کنگ ءِ ذریعہ چی بوتا؟ گڑا چے وڑا اے در کنگ بوتگاں؟ اور بلوچ ءَ را اگاں انصاف نہ رستا یا کہ نہ رسگا ایں، گڑا ہما راہ کجام ایں کہ بلوچ ہما راہ ءَ بگی کہ آرا انصاف برسیتیں؟ گڑا انیگیں بلوچ بارانی یا کہ بلوچ وکلانی یا کہ ہما نزوری چی آں کہ آنی سبب ءَ چہ بازیں کیس دگہ نیمگ ءَ روگا ایں، بزاں ہرابی نیمگ ءَ روگا ایں، یا کہ بلوچ ءِ انیگیں لوٹ و گزر چی ایں، درستیں سرحالانی سر مرچی ما گپ کناں۔ مئے مہمان ایں واجہ صادق رئیسانی بلوچ کہ واجہ صادق صاحب وت یک سیاسی ورکرے اور پاکستان ءِ عدالتانی تہا باز وہد ءَ کارے کرتا، بار کونسل، بلوچ بار کونسل ءِ فاؤنڈر و باز ہنچیں چیز بوتگ اتاں۔ اے درستیں قصہ گوں جندا جست کنیں اور ڈاکٹر ماہرنگ ءِ کیس ءِ حوالے ءَ اور وکیلانی حوالے ءَ اور پاکستانی عدالتانی حوالے ءَ درائیں تران گوں واجہ صادق رئیسانی ءَ۔ دروت ءُ دروہ بات واجہ صادق صاحب، تئی منتواراں، ترا وش آتک کناں۔ تران مراگش ءَ مرچیگی، تئی لک لک منت۔ تئی منتوار سنگت۔ ما تئی جنجال کنگ ءُ آرگ ءِ مقصد چوناہا ایش انت کہ بازیں پولیٹیکل، سیاسی کیس بوتگاں پاکستانی عدالتانی تہا، تو تئی موجودگی ءَ، تئی زمانگ ءَ، فرض کن ڈاکٹر اللہ نظر ءِ دوران ءَ، چیئرمین غلام محمد ءِ دوران ءَ، یا کہ گوستگیں قصہ ءَ تو چارے کہ ما بلوچستان ءِ تہا نواب خیر بخش مری ہوں جیل بوتا، دگہ سیاسی قیدی بوتگاں۔ گڑا ہمے قانونی عدالت اور ایشانی ہمے کمو ہسٹری ءِ قصہ ءِ حوالہ کمو لہتیں گپ کناں اور پاکستانی عدالت اور بلوچ ءِ اور انصاف ءِ حوالہ گپ کناں۔ اے قصہ ہمے دیما آتکگاں، ڈاکٹر ماہرنگ ءَ چہ بگر تاکہ نواب خیر بخش مری ءَ یا کہ درمیان ہر کس بوتگ۔ بلے مئے بندات ءَ یک جست ایش انت کہ مئے مردم و چاروک، پرچہ مئے ہما بنیادی بیسکلی پرائمری حوالے ءَ چہ ما وتی کوسچن اکثر ایر کنیں کہ جہلی طبقہ ہر اسٹوڈنٹس یا کہ مردم سرپد بباں۔ نوں بندات ہم ایش کہ یک ہمے 3 ایم پی او کہ پاکستان ہر وہداں بلوچ ءِ سرا ایشرا اپلائی کن یا ہر کسی سرا کنت، بلے گیشتر ما گپاں بلوچانی جناں کہ ما دیستگ زاناں اش۔ گڑا ہمے 3 ایم پی او جندے حوالے کمو گپ کن کہ 3 ایم پی او وت چی یے اور کئے کئی سرا اپلائی بوتا؟ منتوار کہ سنگت تو پروگرام ءَ لوٹائینتا۔ 3 ایم پی او کہ است، ایشرا تاریخی حیثیت کہ است، اے 1940 ءَ کہ است ہندوستان ءَ لاگو بوتا۔ او آئی رند ءَ کہ است گڑا 1958 ءَ ایوب خان کہ است، آ ٹائم ایکٹ بوتا، ایوب خان آرڈیننس ایشرا جوڑ کو۔ گڑا اے کہ است، ہمیشہ ایشرا مقصد ایش انت کہ یک شے کہ است جرم کنگی اے، آ اول کہ است مردم ءَ معلوم بی، آ کہ است کیپچر بی۔ گڑا ادا تو گند بالکل الٹ اے۔ ادا نہ جرم اے، نہ شے اے کہ است ہمو پاکستانی آئین ءَ ما ہبر کناں۔ پچے ما ادا یک ہمے یک ہسٹوریکل چے کناں کہ پاکستان ءِ آئین ءَ بلوچ قوم نہ منی اور ایشرا کہ است آ وقت کہ است 73 ءَ کہ است بابا مری اور جنیفر قاضی کہ است دستخط ہم نہ کو۔ بلوچستان کہ است نمائندہ بوتا، گڑا دستخط نہ کو۔ پچے ایشرا اندر کہ است قوم کہ است ڈیفینیشن نہ اے، پاکستانی چے بلائے؟ کہ است ہچ قوم نیست۔ اور دومی ایش انت کہ 3 ایم پی او کہ یک جیڑ بی، اگر ڈی سی ءَ معلوم بی یک جیڑ اے، ایشرا اول رند کہ است ہچ فائدہ نیست۔ اور اے کہ است ہمیشہ کہ است استعمال بوتا۔ ایشرا زدہ نواب صاحب ہم شروع آتکا، ہمے کہ است باز سنگت بلوچ کہ است آ ایشرا زدہ آتکا۔ ایشرا من کہ است ما وت نندوک ادا من ہم کہ است نظر بند بوتا ہمے 3 ایم پی او۔ گڑا ہمے رنگ کہ است ہائی کورٹ کہ است مئے سنگت کہ است چے کو، گڑا آ کہ است ختم بوتا اے کہ است چے۔ ادا یک گپ من کناں کہ خاص کر مخلوق باز کنفیوز اے مئے کہ گند وکیل کہ است باز ذمہ داری است۔ کلائنٹ ءَ کہ است باز شے معلوم نہ اے۔ اور ادا یک شے ایشم کہ گودی ماہرنگ ءِ یا کستے بیبو ءِ، گودی بیبو ءِ یا کستے گودی کستے گلزادی ءِ یا کستے مئے دگہ گوار ہمے رنگ ءَ کستے صبغت اللہ شاہ جی ءِ، بیبرگ ءِ کلائنٹ ءَ کستے اگر وکیل ءَ کستے اعتماد بی، وکیل ءِ کار ءَ کستے آ اعتماد ءَ کستے چے بی۔ ادا مسئلہ ایش انت کہ ما ہم پیش ءَ مئے کستے خاص کر سنگت ءَ یک پینل بوتا، آ ٹائم کہ ما ہمودا بوتا، گڑا ما ہر شے کستے یک دومی سرا کستے شیئر کتا۔ مثال یک پٹیشن یا بیل اپلیکیشن یا دگہ یک گواہ کستے چے، گڑا ما کستے مختلف ما چیمبر بوتا، یہ کستے بلوچ سیاسی گل، ڈاکٹر اللہ نظر بوتا یا کستے قادر مری بوتا یا فیض بلوچ بوتا یا کستے چے مئے دگہ سنگت کہ آ ٹائم بی ایس او کستے سنگت بوتا، گڑا ما یک دومی سرا صلاح کتا۔ ادا مسئلہ ایشیں کہ یہ پینل کہ جوڑ بوتا گودی ماہرنگ کستے کیس ءِ، گڑا ادا کستے شیئرنگ نہ بوتا یک دومی سرا۔ ہمے وجہ کستے کنفیوژن زیادہ بوتا۔ شیئرنگ نہ بوتا مطلب چون یکے شیئرنگ صلاح نہ بوتا، یک دومی سرا صلاح نہ بوتا۔ ہما ٹیم ورک ءِ؟ او ٹیم ورک، جی او۔ ٹیم ورک ءَ صلاح نہ بوتا، یک دومی ءَ کستے نہ دیستا ہمے کستے پٹیشن۔ یا کستے فرض کا کامران مرتضی کستے کس نشان نہ داتا اے پٹیشن۔ او کستے اے پینل ءَ جوان کستے مئے وکیل ہم استے، آ کستے ایشرا دیستا، گڑا کستے یک جوان رائے جوڑ بوتا۔ اور دگہ گند پاکستانی عدالت ءَ بلوچ ءَ کستے انصاف ءِ امید نہ ایں۔ ایشرا وجہ ایش انت کہ اے پٹیشن کستے ہائی کورٹ رجسٹرار جمع بی، ادا کستے ایشرا خامی بی، ہمودا کستے گڑا ایشرا نشاندہی بی کہ بابا اے پٹیشن اندر اے شے خامی ہے۔ یعنی اے پٹیشن کستے جج ءِ دیما، اے کچا پیشی کل کستے جج ءِ دیما اے آتکا، گڑا ہمودا کستے حلفیہ بیان کستے چے بوتا۔ حالانکہ پٹیشن اندرا کہ تو پٹیشن جوڑ کنے، آ شروع سرا کستے ایفیڈیوٹ کستے لگی، او کستے نارمل شے۔ اور ایشرا کستے یک ایشو جوڑ کتا اے لشکر۔ مطلب مس انڈرسٹینڈنگ یا تو گوش کستے پچے ما ادا یک مئے قوم سوال ہے، گڑا کستے قوم سوال بی، گڑا کستے مردم خبر کستے صفا کنا۔ اے ٹائم کامران مرتضی کستے آ بالکل اے پینل اندر استے، ایشرا وتی مفادات ہے، اے وت کستے سینیٹر ہے، ایشرا کستے مراعات ملگے اے ٹائم، ایشرا منی خیال فیملی میں ایک ایم این اے استے، منی خیال ایشرا کستے دوگی یا کہ اے گپ حقیقت استے یا نیستے، بہرحال وت کستے، اے کستے چے گڑا ایشرا یک باز کستے چے مراعات اے ٹائم ملی ایشرا۔ گڑا آ چے حساب ءَ کستے یک پولیٹیکلی فگر کستے اے ٹائم کستے گودی ماہرنگ ءَ چے حساب ءَ آ تو ظاہر ہے وتی کستے مفادات ہم گندی۔ تو باید مئے بلوچ وکیل کہ ما پیش ءَ کستے سنگت کستے کار کتا، ہمے پیش ءَ، یعنی ما وتی گوشی، ما دومی ءَ مثال نہ دنتے۔ ما وت نظربند بوتا، مئے سنگت کستے اے وڑا کستے منا پابند نہ کو۔ پچے اعتماد بوتا اور سنگت کستے اے وڑا کستے آ وتی کارا شری سرا کو۔ ظاہر ادا کہ کس بند بی، بندی بی، گڑا آ سنگتانی کارے۔ تو ادا یک شے کستے کنفیوز مخلوق کنگ بوتا، اے کستے مس انڈر اور کستے خاص کر کہ مئے دومی کہ وکیل ایشرا انگیج بوتا اے پینل ءَ، ایشرا کستے آ پٹیشن نشان نہ داتا کس۔ خاص کر منی خیال اے کامران مرتضی جوڑ کتا۔ گڑا ہبر ایش انت کہ آ مراعات یافتہ ءَ، آ کستے ایشرا، اور دومی ایش انت کہ کامران مرتضی دیکھا دیکھی کمے وکیل دگہ ہم ایشرا وتی خواہشات استے، مراعات واسطہ یا کدی جسٹس یا جوڑ بی یا سیشن جج جوڑ بی یا واسطہ یا کستے اسسٹنٹ ایڈوکیٹ جنرل جوڑے واسطہ عام کستے وتا کستے مطلب آ سافٹ کارنر کنڈ شتا۔ ادا یک قوم ہے اور مئے کستے ادا مخلوق بندی اور پولیٹیکل ہے۔ ظاہر ہے اگر کسان غلطی بی وکیلانی کنڈا تو ظاہر ہے یا کستے یک مخلوق تو ایشرا باز شارپی ءَ گندی نا۔ تو باید وکیلانی کستے، اے کستے ڈپٹی بوتا، ایشرا فرض بوتا کہ ہر شے کستے اول یک دومی ءَ اعتماد ءَ زورتا، گڑا کستے وتی کلائنٹ ءَ کستے اعتماد ءَ کستے چیکو۔ ہمے وجہ کستے ادا کمے کنفیوزیشن پیدا بوتا کہ مخلوق کستے پریشان بوتا کہ چے بیگے حلفیہ بیان اور ایش ایش۔ حالانکہ شروع ءَ کستے تو جمع کنے کستے یک نارمل شے، اے ہر پٹیشن اندر ءَ بی اے شے۔ پدا یکے سوشل میڈیا ءَ اتک تو چو عمران ءَ من جست کو، ہرچی آئی ہمے گپ پر کہ مطلب چوشیں ہچ نے کہ چوشیں الفی بیان نے کہ پاکستانی ہوں یا کہ ثبوت بدے کہ ما بلکیں بدیں کہ ما محب وطنی ہوں یا کہ پاکستانی شہری ہوں چوشیں۔ یک تو ایش انت کہ اے بینچ کہ استے جوڑ بوتا، رانا ءِ یک کہ استے اعجاز سواتی، اے کہ استے ما وت ایشرا ہمودا بوتا، اے ما زانی۔ اے کمزوریں مردمے۔ ایشرا کہ استے حالانکہ ہائی کورٹ جج اختیار ہے کہ آ گودی ماہرنگ ءَ کہ استے نہ زانتا۔ آ تو ایشرا پست ہم کہ استے شہید غفار ہم زانتا نا۔ اے کہ استے، اے کنی کہ استے جسٹس اعجاز سواتی ہے نا۔ تو ہبر ایش انت کہ وتی ڈپٹی ءَ یا کہ استے وتی کہ استے مراعات ءِ واسطہ کہ استے آ کہ استے چیکو، حالانکہ ضرورت ہم نہ بوتا، او کہ استے جج ءَ اختیار استے، وتی کہ استے آ اختیار استعمال کتا۔ ما ترا پیش ءَ ہاں، یک دو چیزاں، یک ایز اے پولیٹیکل من ترا آرتا یاترا کہ تو بعض چیزاں اود انوالو بوتگے۔ فرض کن ڈاکٹر اللہ نذر زی کیس کہ تو نام گتا، ایشی چی پد ہر کس کہ بوتگاں۔ اور آ دوران ہم تو ایکٹیو بوتے کہ نواب خیر بخش سر واقعہ بوتے تاں ایشی سر چے۔ اور انگتا تک تو پولیٹیکل ایکٹیو پدا تئی ہما رشتہ تعلق فیلڈ کہ استے آگوں لا و قانونانی سر ہیں۔ گڑا بازیں چیز پیسر بلوچانی سر کہ کیس بوتے۔ ڈاکٹر اللہ نذری حوالے کمو گپ کن کہ ڈاکٹر اللہ نذری سر دفعہ چی تاں، آیا آئی سر 3 ایم پی او جنگ بو یا اناں؟ آ چون درا؟ نہ، آ کہ استے شروع ءَ بیتگ، آ ٹائم کہ چے بوتا، آ ٹائم ایشرا کیس میس جتا دروغ ءَ۔ گڑا رند ءَ کہ استے اینٹی ٹیررسٹ کورٹ ءَ کہ استے ایشرا کیس بوتا ڈاکٹر صاحب ءَ۔ گڑا ڈاکٹر صاحب ءَ کہ استے چے بوتا، ضمانت بوتا ایشرا۔ یک چیزے انگا ہمدا میں ایڈ ایشرا ٹرائل بوتا، اے ٹی سی کورٹ کہ استے شوکت رخشانی آ ٹائم کہ استے اے ٹی سی جج بوتا، ایشری عدالت کہ استے ایشرا چے بوتا۔ اور دومی کہ استے، منی خیال، غیاث نوشیروانی ہم بوتا جج۔ گڑا اے ہر دو ججانی سرا کہ استے چے، اے کہ استے ٹرائل ڈاکٹر صاحب بوتا، تو ٹرائل بوتا ڈاکٹر صاحب۔ گڑا آ کہ استے ضمانت ءَ کہ استے ڈاکٹر صاحب کہ استے یلہ بوتا۔ یک دگہ گپ ایش کہ تو پیسرا گوشت کہ پاکستانی کورٹاں بلوچ ءَ را انصاف نہ داتا۔ پدا بازیں جاگہاں تو چارے کہ فرض کن ڈاکٹر اللہ نذر بوتا یا کہ دگہ انچیں مردم بوتگاں کہ آ یلہ بوتگاں، دو چیز ادا درمیان کیت، سوالے پیدا کیت کہ آیا بلوچ ءَ ہمے چیزاں پہ زور گتگاں، ہنی کہ فرض کن ڈاکٹر ماہ رنگ زی بنداں ادا احتجاج بوگاں، اے احتجاج آئی سر اثر دور داں یا اناں؟ فرض کن ڈاکٹر اللہ نذری دوران بھی احتجاج بو اور باقی ہر کس کہ بوتگ تاں ایشانی دوران ہم احتجاج بو، آیا اے ڈنے کرتگیں احتجاج کہ پبلک کنت اش، اے ہما قانونی عدالتانی سرا پریشرائز بوت کرت کناں، اثر دور دات کرت کناں؟ ادا دو سوال ہے۔ یک سوال ایش انت کہ قانون چی؟ قانون کہ استے انصاف ترا دنت۔ او ادا کہ استے بلوچ انصاف نیست۔ یعنی یک 3 ایم پی او تو گندے، یک یعنی کسانے تو گوش کہ کیسے اور ہائی کورٹ جج کہ استے ایشرا تخت کہ استے پچے۔ اے ہچ کرت نہ کنا، اے ترسی۔ پچے ترسی کہ آ کہ استے ادا کہ استے کنٹرول یا کہ استے پاکستانی آرمی کنٹرول ہر شے انت، مقننہ ایشرا کنٹرول، صحافت ایشرا کنٹرول، عدلیہ ایشرا کنٹرول، او پارلیمنٹ ایشرا کنٹرول۔ گڑا اے سچویشن ءَ کہ بلوچ کہ استے وتی زور ءَ کہ استے وتی شے ءَ گپتا۔ یعنی من ترا گوشی پیش ءَ کہ استے، خاص کر بابا مری کیس بوتا، یا کہ استے ڈاکٹر صاحب کیس بوتا، یا کہ استے مئے دگہ نہ، ایشان بابا مری ءَ را ڈاکٹر اللہ نذر ءَ خاص کر آیا ہمیں ڈنے احتجاج و ایشانی اثرانی وجہ من ہمیں سرپد باں کہ ہمیں ڈنے احتجاجانی وجہ چہ پبلک ءَ گڑا ایشانی سر درہتگاں یا کہ یلہ کنگ بوتگاں یا چہ وڑا کمپرومائز گوشے، ہر چیزے گوشے۔ بالکل، ما تئی کہ استے گپ ءَ اتفاق کناں۔ اے کہ استے من ترا پیش ءَ گوشتہ کہ بلوچ کہ استے وتی مزاحمت ءَ وتی ہر شے ءَ گری۔ انصاف کہ استے بلوچ وتی واسطہ وت کہ استے انصاف کناں۔ دگہ کہ استے خاص کر پنجاب یا پنجابی کہ استے اسٹیبلشمنٹ یا پنجابی قبضہ گیر کہ استے بلوچ ءَ انصاف نہ دئیں۔ یک ہمیں اویلیبل کیس ہے کہ بلوچ کہ بی عام کہ استے ترسی۔ یک 3 ایم پی او کیس، مطلب گودی ماہ رنگ یا دگہ یک، یہ کل کہ استے یک سیاسی پولیٹیکل فگر ہے۔ مطلب ادام کہ استے ہائی کورٹ کہ استے چی جج کہ استے ایشرا تف پچے آ کہ استے آرڈر انتظار ہے کہ بڑزا کستے جی ایچ کیو پنڈی چے آرڈر دئے گے، گڑا کستے ما ایشرا عمل کناں۔ بابا مری یا کستے ڈاکٹر صاحب یا کستے دگہ مئے کستے بی ایس او یا ہر ٹائم کستے چے، اے کل کستے ہمیں بلوچ مزاحمت ءَ کستے یلہ بوتا۔ حالانکہ گند، قانوناً کستے آ کستے تئی مٹیریل بی، مٹیریل کستے آ ایکیوزڈ یک ہے، ٹھیک ہے؟ تو گڑا تے اودا کستے جج باید انصاف ءِ فیصلہ دنتے۔ گڑا ادا کستے ہمیشن کہ جج کستے گندی اور آ کستے ہمیں آرڈر ءَ کستے چے کنا۔ ایک اور بلوچ ءَ کستے خاص کر وکیل ءَ، بلوچ وکیل ءَ کل معلوم ہے۔ ادا ما یک دگہ ہم گپ کنا کہ مئے ہر کس کہ مئے پولیٹیکل پارٹیز ہے یا پولیٹیکل مردم ہے، آ باید وتی بلوچ مخلوق ہستے مئے اندر ءَ جوان وکیل ہستے۔ باید ہمو وتی کیس ءَ وتی ادا کستے یا ما کستے اے رنگ ءَ پیش ہادی شکیل بوتا یا کستے کامران مرتضی بوتا، کستے یا دگہ کستے ما پچے کستے چے کناں۔ باید مئے سپریم کورٹ کستے حد اس کا وکیل ہستے، ہمودا کستے وتی پرسوئی واسطہ کستے بلوچ وکیل ہستے۔ باید ما ایشرا اعتماد کناں۔ منا چے ضرورت ہے کستے؟ نی گند اے یک مزن یک شے، یک وکیل مرتضی، کامران مرتضی واسطہ یک نارمل شے، مگر دومی کنڈا کستے مخلوق چکر سوال کناں اور کستے ہمیں، حالانکہ گودی مارنگا یا دگہ مئے سنگت کستے پولیٹیکل ہچ معلوم نہ است کہ مئے پجیا چے بیگ ءَ نا۔ تو اے کسانے کسانے کستے، ایشرا چے گوشی بلوچی ءَ، ہمو لڈ لڈو والی گپے نا کہ بابا مری کدی گوشتا، لڈ لڈو والی گپے۔ اور کامران مرتضی کستے کل زانی کہ اے وقت کستے سینیٹر ہے اور ایشرا مراعات ملی۔ اور اے ٹائم کستے ہر دو کنڈا کستے اور اے ٹائم کستے بلوچ یکجہتی کمیٹی واسطہ مزن کستے چیلنج اے ٹائم۔ ہر دو کنڈا، ہر سئے کنڈا کستے ایشرا واسطہ چیلنج دے۔ باید عام وتی کستے ہر شے کستے آ سوچ سمجھ اور کستے غور و فکر رند کستے وتی فیصلہ زوری۔ شما ہوں بار کونسل جوڑ کرتگ ات وتی وھداں، اودا پدا انی بھی استاں کہ بار کونسل شما بلوچ بار ات، بلے انی بھی استاں کہ آ بھی ہما گپاں کہ شما جتگ اتاں، ہمے گپاں کہ انی ہما بھی جنگا آیاں، مطلب گراؤنڈ تہا استاں، کارا آیاں۔ جی۔ گڑا شمئے دوران تہا اور انونی دوران تہا ہما وکیلانی چنچو فرق آتا؟ جی، یک تو ایش انت کہ آ ٹائم کستے، مئے دور ءَ کستے بلوچ بار ایسوسیشن ءَ آ ٹائم باز جوانی ءَ کار کو، سنگت کل، یعنی شال گند، مکران یا کستے رخشان یا جالوان، ہر جاگہ کستے وتی ایمانداری ءِ سرا کار کتا اور جوانی ءِ سرا۔ گڑا کستے کریک ڈاؤن آتکا، مئے باز سنگت گرجا بوت اور کستے یک دگہ ماحول ہمودا جوڑ بوتا۔ بہرحال، وا ہم کستے ہمودا ہستے، مئے بلوچ مخلوق ہستے، بلوچ وکیل ہستے، باید ما ایشرا کستے اعتماد کنانی۔ گند علی احمد کوردے اور خالد کبدانی ہچ ما معلوم نہ بوتا اے پٹیشن حوالہ۔ اور کستے دگہ وکیل ہچ معلوم نہ بوتا، یعنی مزن وکیل ایشرا انگیج بوتا، وکالت نامہ کستے ہمودا کستے دستخط کتا کل۔ تو پٹیشن کستے کسے معلوم ہم نہ بوتا اور کسے شیئرنگ ہم نہ بوتا یا ڈسکس ہم نہ بوتا کہ بابا ایشر اندر چے چے ہستے نا۔ یعنی آ روچ یک دگہ وکیل پروگرام بوتا عمران، عام کستے ترا مثال داتا، ایشرا معلوم نہ بوتا، فائل کستے یک دومی فائل سرا ترا مثال داتا، مگر اوریجنل فائل ایشرا پجی ہم نہ بوتا نا۔ مطلب اے کستے مئے بلوچ المیہ ہے کستے باید آ فائل کاپی کستے عمران ہم بوتا، علی احمد کرد سرا ہم بوتا، اور کستے بلوچ بار دگہ سنگت کستے ہمودا کل اے کاپی ملتا، کل ایشرا چیک کتا، گڑا آئی رند فائنل بوتا، گڑا ایشرا جمع بوتا ہمودا ہائی کورٹ ءَ، گڑا اے مسئلہ ہم نہ بوتا کہ حلفیہ بیان والا ہے اور ایشنگ یک، مطلب چے حوالہ۔ بس تئی خیال ءَ اوور آل بلوچ شہ پاکستانی عدالتاں دل ایکیم ایں اور شما وتی وھد ءَ مطلب چشیں قصہ واقعہ بیان کرت کنے کہ یک ناجائز کنگ بوتا، چمانی دیم ءَ قانون ءَ رنی بدل کنگ بوتا، یا کہ پہ زور لیگلی کنگ نہ، عدالتی گپاں کہ ججانی تھرو ءَ چے نقصان دہیں۔ فرض کہ بازیں کیس بوتگ، ہمے کہ تو گپاں جتاں، نام گپتا، شما بازیں کیس انت انوالو بوتگ، چشیں قصے گوں تو ہا؟ ادا ما یک گپ کناں، گند، مستونگ ءَ یک معاملہ بوتا، یک تراک بوتا، گڑا میجر چوک گوشی ہمودا۔ گڑا یک بلوچ کستے گرجا بوتا۔ منی خیال فقیر نام بوتا۔ گڑا ایشرا کستے ہمے ماہرنگ کستے پت غفار شہید ہم کستے ایشرا ہم ایف I R نام بوتا۔ گڑا آ رند ءَ کستے گرجا بوتا اے وقتی، گڑا کستے ایشرا کستے ہمودا مستونگ ءَ ٹرائل بوتا۔ گڑا اے کستے مئے سنگت کتا ہمے ٹرائل، ایشرا سزا بوتا، لائف امپریزنمنٹ۔ ہر دوئے، غفار بلوچ ہم اور ایشرم۔ گڑا آئی رند ءَ کہ ما اپیل ءَ شت ہائی کورٹ ءَ، گڑا ہائی کورٹ کستے ایشرا بری کو۔ آ ٹائم غفار بلوچ ہم بری کو اور اے فقیر ہم کستے بری کو۔ نی اے گند، حالانکہ کیس اندر ہچ نہ بوتا۔ گواہ ہم کستے آ سرکاری گواہ بوتا و پولیس والا پرائیویٹ گواہ کس ہم نہ بوتا۔ حالانکہ اودا کستے آبادی، اے دکان و کستے دگہ ہوٹل، اے کس ہم کستے گواہی نہ داتا۔ و جج کستے وتی ترس سرا، پچے ایشرا معلوم بوتا کہ اگر ما کستے کیس اندر ہچ نیستے، اور اگر ما ایشرا کستے یلہ داتا منی نوکری کستے ختم بی نہ۔ تو وتی نوکری بچائینگ واسطہ اے کستے ایشرا کستے غفار بلوچ اور ایشرا کستے فقیر، ہمیں کستے ایشرا ناجائز کستے سزا داتا۔ گڑا ہائی کورٹ کستے اے کستے بری بوتا۔ عام ما ہمے گوشی واپس ریپیٹ کنا کہ بلوچ قوم کستے وتی زور، وتی کستے وتا وت انصاف دنتے۔ اے پاکستانی عدالتانی سرا ہچ انصاف، ما، اے مئے تجربہ بیت کنت، ما غلط اے، ہچ انصاف امید کستے بلوچ قوم باید مکن۔ آ کستے وتی ہمے مئے اگر کس کستے ایشرا کستے ریلیف ملی، مروچی کستے بابا مری اگر جیل ءَ بوتا، اگر کستے یلہ بوتا، آ بلوچ مزاحمت کستے چے بوتا۔ او کستے ڈاکٹر صاحب کستے آ کہ شروع ءَ گرفتار بوتا، ہمے کستے پروٹیسٹ، بھوک ہڑتال، ہمے شے ءَ کستے یلہ بوتا۔ آ کیس کستے ادا کستے ایشرا کوئٹہ شال ءَ کستے ٹرانسفر کتا۔ اور ہمے رنگ ءَ کستے دگہ مئے بی ایس او سنگ کستے آ ٹائم اسٹوڈنٹ کستے گرجا بوتا یا دگہ پولیٹیکل مئے مخلوق کستے گرجا بوتا، اے کل کستے ہمے بلوچ مزاحمت حوالہ کستے ایشرا ریلیف ملتا۔ باقی عدالت کستے، پاکستانی عدالتانی سرا ہچ بلوچ انصاف نہ ملتا۔ تو ہم 3 ایم پی او سر بند بوتگ تے، نظر بند بوتگ تے، گڑا ترا تو پدا شتے عدالت ءَ کیس فائل کو؟ یعنی چیلنج کو؟ چنچو روچ تو بند بوتے یا چون بوتے؟ ما، منی خیال یک ماہ و کمے روچ کستے نظر بند بوتا، گڑا مئے سنگت آ ٹائم بلوچ بارے کہ سنگت بوتا، یک پٹیشن فائل کتا۔ او خالی منی کنڈا خالی وکالت نامہ آتکا، او ما دستخط کو، پچے منا معلوم بوتا، اعتماد بوتا مئے سنگت تے، گڑا فائل کتا اور کستے 3 ایم پی او کستے الیگل کستے چے بوت۔ مگر سوا یک وکیل کستے سوا ماہ لگتا، تو وت کستے چے کن۔ اور ایشرا وجہ ہمیشن کہ بار پروٹیسٹ کتا۔ مئے کستے بار ایشرا زمانہ کستے باز محمد کاکڑ اور کستے مئے دگہ سنگت کستے بوتا۔ اے کل کستے باقاعدہ پروٹیسٹ کو، ہمیں پروٹیسٹ اور ہمیں مزاحمت کستے منا یلہ کو۔ دگہ کستے اے اگر نہ بوتا شاید بیتا بھی منا ہم یلہ نہ کو۔ شمئے دوران اور جج کہ بوتگ تاں اور شمئے دوران حالات اے وڑا نہ اتاں کہ انیگن نا؟ مطلب پدا برگ و کشگ و دور دیگ و پدا مطلب لانگ ٹرم مسنگ یا کہ شارٹ ٹرم مسنگ یا کہ پدا ڈیتھ اسکواڈ و ایشا در آتاں۔ اور آ دوران بگندے بازیں بلوچ جج بوتگاں عدالتانی تہا۔ گڑا انی و چٹ فرض کن کہ عامر رانا نواز و اعجاز سوتی وڑے نہ۔ آیا انی ایشان بلوچستان ءِ تہ خاص کر من گپاں ہوں کہ ہائی کورٹ وڑیں جاگہے ءَ، گڑا اے وڑیں مردم بھی شہ عدالت، شہ ریاستی چیریں ادارہانی نیمگ ءَ چہ ایشانی سلیکشن بھی یا کہ ایشانی یک لنک جوڑ بھی یا کہ ہمانی مرضی مطابق راہ دئیگ باں؟ اور شمئے دوران بھی ہنچو بوتا گوں یا انا؟ بالکل بوتا۔ من ترا یک گپ ادا، 2006 بوتا کہ اسلم گرگناڑی کہ استے گوادر بلاسٹ کہ استے چار مردم کہ استے گرفتار بوتا، گڑا اے ٹی سی کہ استے ایشرا سزا داتا، بلکہ بری کو شوکت رخشانی، ایشرا چی بوتا عدالت، اے کستے ایشرا بری کو، گڑا کستے اسٹیٹ شتا، اپیل جتا ہائی کورٹ کہ اے کستے غلط کستے بری کتا عدالت اور ایشرا کستے واپس گرجا بی۔ گڑا منا جوان گیرے، آ ٹائم کستے سردار صاحب بوتا اور کستے سردار اختر مینگل او کستے سنگت گوشتا کہ بابا ایشرا پیش مگے، گرفتار بی۔ اور ساجد ترین ہم گوشتا، مگر ایشرا باوجود اور اے کستے آ ٹائم کستے حزب اختلاف، بلوچستان اسمبلی حزب اختلاف، نواب اسلم رئیسانی، جان محمد بلیدی، اور کستے منی خیال یک جمعہ بگٹی، آ ٹائم کستے حزب اختلاف چک، اے کستے کل ہمیدا ہائی کورٹ ءَ اے چار کستے مردم ءَ کستے چے کتا۔ ایشرا کستے ہمے اسلم گرگناڑی والی کیس بوتا، گڑا ایشرا ہمے دوران کستے حزب اختلاف کستے ہمو بلوچستان اسمبلی ہمو مارتا اے کل ءَ۔ گڑا کستے ہمو روچ کستے شش جج بوتا بلوچستان ہائی کورٹ ءِ، کل وتی لوگ ءَ شت۔ مئے ٹیم کستے، مئے سنگتی کہ ہمراہ بوتا، ما رجسٹرار ءَ شت، ایشرا گوشت کہ بابا، یک جج کستے 24 گھنٹہ واسطہ انصاف بی، یک ڈی بی بندوبست کن، ایشرا کستے ما چیلنج کتا، چی، سنگت مئے کستے ہمو ٹائم۔ مگر رجسٹرار کستے صفا گوشتا کہ دا یک جج ہم نیست، ما چے کناں؟ گڑا 5 بجہ، 5 بجہ دم منا جوان گیرے، ما کل کستے مئے باز وکیل ہمودا بوتا ہائی کورٹ ءَ، ما بارروم ءَ نندوک بوتا، سرکار آتکا، ہمے سئے مرد ءَ کہ ایکیوزڈ بوتا اور منا ہم گرفتار کو، بجلی گھر روڈ تھانہ ءَ کستے برتا اور آئی رند ءَ کستے آ سئے مردم ءَ منی خیال دگہ جاگہ ٹرانسفر کو۔ گڑا واپس کستے اے کیس کجا چلتا۔ عدالت ءِ تہا گت برتنتے؟ آو، آو، تا گرفتار بوتا۔ تا گرفتار بوتا۔ عدالت ءِ ایریا ءَ چون قانوناً تو وکیل نہ، عام مردمے گت، آئی سر الزام قتل، الزام جتا، الزام قتل۔ کہ آ کستے عدالت احترام کو۔ اور کستے اے ریکارڈ ءَ، اے کستے سردار اختر مینگل ہم جوان زانی، ساجد ترین ہم جوان زانی اور دگہ بلوچ ہم کہ ایشرا کستے اے پابند کتا کہ تو رو، قانون احترام کن۔ اور ادا کہ اے آتکا، اے کستے گرجا بوتا، ای سرا کستے من ہم گرفتار بوتا۔ گڑا اے کستے بار روم اندر ءَ کستے آتکا، دروازہ پرشتا، او کستے اے ایکیوزڈ اور بمائے منا کستے بجلی گھر روڈ شال ءَ کستے ٹرانسفر کو۔ اور منی کستے سنگت کستے احتجاج ہم کو ہمودا وکیل گل، اور کستے دو سئے روچ رندا منی ضمانت بوتا۔ اور کستے آ کستے 4 سال رندا گڑا ہائی کورٹ ایشرا بری کو۔ 4 سال رندا۔ تو وت دیست اے 4 سال اندر چے چے بوتا، ہمے بلوچ مزاحمت، ہمے ریزسٹ، ہمے حوالہ کستے مردم کستے بری بوتا۔ تو اے یک مثال نہ، باز ہمے رنگ باز مثال استے۔ شازیہ خالد کستے ٹائم ڈیرہ بگٹی کستے ریپ والی کیس اگن۔ یک سندھی کستے، شازیہ منی خیال، ڈاکٹر شازیہ۔ ہاں، ڈاکٹر شازیہ سرا۔ او کستے شہید بابا بگٹی کستے آ چے گوشتا نا کہ بابا مئے بلوچ کستے یک مطلب محفوظ ہے، یعنی مئے نیاڑی محفوظ ہے۔ اور تو کستے چے ادا کستے یک نیاڑی عزت کستے تار تار کو، گڑا ایشرا گرفتار کن، چے سزا دے، ہچ نہ بوتا۔ پچے آ فوجی بوتا، فوجی ہر چے کنا ہمودا ایشرا اختیار ہے، کس کشی، کس عزت تار تار کنا۔ مروچی بلوچ کستے ہمے تسلسل سرا کستے ہمے شے بیگ ءَ۔ نی گند مئے ہمے کستے چے گوارانی چے قصور بوتا؟ ہمے بوتا کہ مسنگ پرسن حوالہ کستے چے وتی ہمے انفورسمنٹ کستے ڈسپیرینس واسطہ کستے احتجاج کتا۔ بیبرگ ءَ گند یک معذورے۔ آ 2010 ءَ کستے ایشرا ہمے ڈیتھ اسکواڈ کستے معذور کتا، ہمو تراک بوتا۔ او کستے واہم یا کستے ایشرا بلوچ دوستی ءَ گند، وتی ءَ خدمت ءَ وتی قوم ءِ واسطہ رضاکارانہ طور ءَ کو، مگر چے یک معذور ءَ کستے ریلیف نہ ملی نہ، اے بلوچ عدالت، کستے، سوری، پاکستانی عدالت ءَ۔ گڑا تو وت اندازہ جن کہ ہمے رنگ ءَ باز قصہ واسطے، باز قصہ واسطے کہ بلوچ سرا کستے عدالت کستے ایشرا ریلیف نہ دنتے۔ اور کستے آ ہمے قابض کستے سنگت تے، قابض چے ایشرا موڈ ہے، ہمو موڈ اے ہم چلی۔ اے کستے عدالت۔ نام نہاد عدالت۔ صادق صاحب، چونا گڈ سر ترا یک جستے کناں کہ تو شمئے چماں، شمئے وتی اوورآل پاکستان ءِ تہا، پہ بلوچستان ءِ تہا پاکستانی مطلب چنچو منصفیں کہ انچیں جج آہتہ کہ بلوچ شئی مطمئن بی کہ تو ار گوشت کرت کنے کہ آئی انصاف کرتہ۔ آئی نام اگاں زانے گوشتی ترا یاد آں۔ یہی۔ جی، بلوچ انصاف کو یا نہ کو، ما نہ زانی، سئے جج بوتا ہمے رنگا پاکستانی ہسٹری ءَ۔ یک درا پٹیل بوتا، یک کستے الفریڈ، الفریڈ کستے 1960 ءَ کستے چیف جسٹس، چارمی کو منی خیال کستے سپریم کورٹ کستے چیف جسٹس بوتا، اور رانا بھگوان داس۔ اے سئے مرد اے ہر سئے مسلمان نہ بوتگاں وہ؟ نہ، نہ پنجابی بوتا، نہ مسلمان بوتا۔ اور دومی یک کستے ما چارمی مردم ہم کستے پچے انصاف تقاضا، حمود الرحمان۔ حمود الرحمان کستے 1981 ءَ کستے ضیاء پی سی او تحت کستے حلف نہ زورتا۔ اور ہمے حمود الرحمان کستے کمیشن بنگلہ دیش ءَ کستے وتی ہمو رپورٹ ءَ کہ جوڑ کو، یک حقیقت کستے گپے، ایشرا کس انکار کرت نہ کنا۔ مئے نظر ءَ ہمے چار کستے جج بوتا، کستے یا ایشرا یعنی کریڈیبلٹی گوش یا کستے انصاف پیمانہ گوش۔ دگہ باز، دگہ مس مگر آ کستے وقت نہ وقت، اردو ءَ چے گوشی، کہیں بک گئے، کہیں جھک گئے۔ مطلب، اے سئے تو بالکل نہ پنجابی بوتا، نہ مسلمان بوتا۔ انصاف کستے باز وتی چے ءَ کستے مخلوق ءَ یا کستے وتی نہ، آ ڈنی بوتگ، آیاں کرتا، آیاں ہر جا، مطلب، آیاں ادا آیاں فرض کن، اے دگہ ملکانی تو گندے چوشیں چیز ہونے۔ بلے دگہ گڈسر ءَ، انگت منی گڈسر ءَ جست اش انت ذہن ءَ ات کہ تریم پیور ءَ گوشن کہ ہر وہد ءَ گوشن کہ سیاہیں لا نا، بلیک لا، تریم پیور ءَ۔ تریم پیور سیاہیں بلیک لا، دو سوالاں یک جش کنی کہ لا پرچہ گوشن اور ایشی ءَ چہ ابید دگہ کجام کجام لا ہستن کہ آ اسپیشلی بلوچ ءِ سرا ہر وہد ءَ بلوٹیں استعمال اش کنن، کجام شک کن کہ آ انڈیویجولی یک کسے ءِ سرا۔ ادا ما دو گپ، ادا دو جاگہ ما تقسیم کناں۔ یک تو ایش انت کہ 3 ایم پی او یک بلیک قانون ہے، سیاہ قانون ہے۔ او کستے ہیومن رائٹس کمیشن اور دنیا ءِ کستے، اے کستے کہ بغیر، یعنی یک عام حالت ءَ کستے 24 گھنٹہ اندر اندر ءَ یک کستے اگر کسے کیس ءَ تو گرے، گرفتار کنے، گڑا ایشرا کستے تو جوڈیشل مجسٹریٹ ءَ پیش کن۔ اے ہم سیاہ لائے، یعنی یک ماہ واسطے کستے آ پابند بی اور ڈائریکٹ جیل ءَ ایشرا کستے راہ دے۔ اے کستے ہیومن رائٹس کمیشن کستے ایشرا باز وار کستے چیلنج کتا، یعنی تاریخ ءَ۔ جی آؤ، تاریخی طور ءَ کستے ہستے ضرور کہ یعنی یک ملزم ایشرا کستے تو ڈائریکٹ کستے چے کن۔ و دومی ایش انت کہ اے وقت ءَ یا شروع ءَ گند، آغا عبدالکریم خان ءَ گند، ایشرا سنگت ءَ قرآن ءَ کستے، چے ءَ کستے، اے پاکستانی قانون ءَ تو بلے مقدس کستے کتاب مسلمانانی آ ایشرا واسطہ داتا، کوانی سرا جال ءَ کو، او کستے آئی رند ءَ گرفتار کتا ایشرا۔ کستے بابا نوروز خان ءَ تو گند، ایشرا ہمے، ایشرا سنگت ءَ کستے قرآن ءِ واسطہ داتا اور کستے آ کوہ سرا جال بوتا۔ آ کستے پھانسی اور کستے بابا ءِ کستے عمر قید ءَ کستے معاملہ اے رنگ ءَ بوتا۔ اور وقتاً فوقتاً مئے کستے بلوچ ریاست ءَ پورا کستے چے، اے کستے بغیر کیس ءِ سرم کستے تو 3 ایم پی او یک کستے دنیا ءِ کستے نظر اے وقت شاید ہمو ترس ءَ کستے آ یک ہمے 3 ایم پی او ظاہر کتا۔ مئے باز بلوچ کستے ہزارانی حساب ءَ کستے آ ایم پی او، بغیر ایم پی او، بغیر پروسیجر کوڈ سرا کستے زندانی کستے گریزن ءَ کستے ہمو کلی کیمپانی کستے سرا بندی ایں۔ بغیر یعنی کیسز سالانی سال۔ آؤ، انچوش کہ ہمے ریاست ءِ دست ءَ مسنگ پرسن ءَ کہ مئے کہ زور برت گار و بیگواہ بوتگیں، آ جدا ایں۔ بازینے ءَ دگہ انچو الزام ءِ سرا ہستا، ہمے تھانانی تکا نوں ایش کہ تھانہ نہ لوٹی اور عدالت نہ لوٹی، انچو برگ و کشگ و دور دیگ ءَ ایں۔ بس، بس ہمیش انت، بس بندی کن، کش، شہید کن، بس ہمیش انت۔ آ ایشرا کستے پورا کستے انتظامیہ اے وقت کستے ریاستی، او، اے تو ما پنجابی عدالت گوشی ایشرا، پنجابی پارلیمنٹ، پنجابی عدلیہ، پنجابی مقننہ، پنجابی کستے پریس، اے کل ہمیں کستے چیا۔ اور کس ہستے یک یک دانہ، دو دو دانہ، آ کستے زد ءَ، عام کستے ایشرا کستے جبر ءِ سرا ءَ، باقی تو ہر شے کستے ایشرا کنٹرول ءَ۔ او اے تو یک 3 ایم پی او ءَ، بغیر 3 ایم پی او ہزارانی تعداد ءَ کستے بلوچ اے وقت ہم کستے بندی ءَ نہ۔ ہمیں کلی کیمپانی سر، ہمیں گیریزن کستے، فوجی چھاونی کستے، ہمیں دا بندی ءَ۔ چونا صادق صاحب، تو ما گپاں کہ اوورآل گپانی سر تئی مقصد میں ہمیں درات کہ اے عدالت پہ بلوچ ءَ ہچ نہ آں۔ مطلب، ہر وھد ءَ بلوچ ءِ خلاف ءَ استعمال بوتگاں یا کہ ایشانی معنی نہ داراں، یعنی کہ ہر چیزے استاں پہ بلوچ ءِ خلاف آیاں یا کہ بلوچ ایشانی چہ ہچ امید ءِ امکان نیست اور دلیکیم ءَ اور بعدیں دلیکیمی بی۔ گڑا پہ بلوچ ءَ راہ چی پش کپتہ؟ چی پکاں؟ بس بلوچ ءَ را ہمے کپتہ کہ بلوچ یک دومی سرا کستے وت انڈرسٹینڈ بی یک دومی ءَ۔ او کستے یک دومی ءَ پوہ بی، یک دومی سرا بھروسہ کناں، او کستے اعتماد کناں، ہر شے کجا ہم کستے یک سخت بی، کجا ہم یک شے ضرورت بی، بلوچ قوم وتی بلوچ قوم سرا ہم امید داری، دگہ کس ترا کستے بلوچ ءَ کمک نہ کناں۔ دگہ کستے ادا باز ریاست اندر ءَ دگہ ہم باز قوم استے۔ ہاں، ما ادا یک دگہ واضح کناں کہ پشتون قوم یک تاریخی کستے رول بوتا۔ ہاں، وقتاً فوقتاً بلوچ ءَ جاگہ نہ جاگہ کمک ضرور کتا اور ہمیں حوالہ بلوچ ہم کستے پشتون ءَ کستے جاگہ نہ جاگہ کمک کتا۔ باقی دگہ قوم کستے منا کستے چے نہ لگی کہ آ بلوچ ءَ کستے کمک کناں۔ اخلاقی طور ءَ۔ بس بلوچ کستے وتی واسطہ وت انصاف کناں، وتی کستے مخلوق ءِ سرا بھروسہ کن، وتی کستے مخلوق ءَ وت کمک کن۔ اے وقت کستے بلوچ ءِ واسطہ کستے باز شر ایں۔ اور کستے اگر اے وڑا نہ کو، منی خیال گڑا مئے بقا، بلوچ ءِ بقا، بلوچ ءِ کستے قسمت، بلوچ کستے آجوئی، بلوچ ءِ ہر شے گڑا بلوچ ءِ چیلنج بی۔ گڑا اے مئے واسطہ کستے بلوچ، وتی بلوچ ءَ کستے اعتماد ضرور کناں۔ ہاں، مئے اندر ہم است ہمے رنگ مخلوق، آ تو ظاہر ہے بلوچ استے، او کستے آ ریاست ءِ واسطہ کار کناں۔ او باید ایشرا الرٹ بی ہمے رنگ مخلوق ءَ، باقی دگہ مخلوق ءَ کستے باید اعتماد کناں اور وتی کستے کمک و چے آ وت بلوچ ءَ کستے ضرور کستے بھروسہ کناں۔ منی خیال ہمے کستے مئے واسطہ اے وقت ءَ باز ضروری ہے۔ اگر ما وت پہ وت کستے یک دومی ءَ بھروسہ نہ کناں، اعتماد نہ کناں، گڑا مئے خیال دگہ کس مئے واسطہ نہ پیدا کہ گڑا کستے اے فیصلہ منا وت کنگی کہ ما وتی واسطہ کستے راہ پچ کناں اور وتی واسطہ کستے وتی مخلوق ءِ بلوچ راج ءِ آ وتی نیام ءَ کستے یک جوان اعتماد، ہمو اعتماد کہ آ ایشر اندر اصول بی، ہمو اعتماد آ ایشر اندر ڈسپلن بی، گڑا منی خیال منی کامیابی ہے۔ جی، منت واراں صادق صاحب تئی کہ تو مارا وہد دات و شرف دات۔ بازیں چیز اتاں، ہمیشہ نوں کلیئر کنگ لوٹے تو جوانی سرپد کرتن، تئی لک لک منت۔ منت وار، منت وار۔